تیݙے گھروں چا آیاں، کیویں ایویں مریساں منہ تے، پیسے ݙیندا پئیں؟ اچھا، ایہے پیسے تاں میݙا پتر چا آئے گھروں، اݙوں مݙی چا آندے، اتھاں تساں ونڈ کنے کھاندے ہو۔ او چاچو، پیسے میݙے اپݨے ہن، کتھوں تیݙے گھروں چا آیاں، میں تیݙے پتر شتر کوں نہیں سنڄاݨدا۔ اچھا، میں تیݙا ہݨے بندوبست کروینا، میں پولیس دو فون کرینا۔ ٹھیک ہے، پولیس the phone نہ کر، مہربانی کر۔ سر جی، میں چوری شوری کیتی کائنی۔ ایں موٹر سائیکل دے ٹاپے اچ کھڑے ہن، ہک بندہ لکیندا ٻیٹھا ہئی پیلے کپڑیاں والا۔ میں کوں ݙیکھ گھدے، او چاتے میں، ہݨ پولیس the phone نہ کرو۔ اچھا، او تاں میݙا پتر ہا، پیلے کپڑے پئی ودا۔ تیݙا پتر ہئی؟ جی ہاں، او گھروں چا آئے پیسے۔ بس ہݨ پیسے تاں لبھ ڳئے، میکوں ونڄݨ ݙیو، میں غریب بندہ ہاں، مہربانی کرو۔ توں اتھوں نکل ولا، ایں وستی دے وچ میکوں ݙسیں نہ توں۔ ہاں، ویندا پیا۔ پترا، تیݙا علاج میں کرینا، فدروکا ٻیٹھا میں تیݙے انتظار۔ ابا، توں اتھاں کیویں آ ڳئے؟ پیسے گھروں توں